الزوف اللوانت مرحبا يسوانت لاشين نتقبلي كوزين سمح بتيا باسكو فوالا je suis toute nouvelle YouTube et voilà وثاني زران ديجا لا فيديو نينو تاع مزوك on a déjà fait la crème au citron ثورة غاد نخدم لي فيرين au citron داش غاد نخدم سيري Les verrines au citron. voilà فنكماسي غاد نبريزونتي لي زانغريديون ماما Ok. voilà mais déjà la crème نخدميت à l'avance نسعى 70 غرام من السكر نسعى 60 مليل من التملات نسعى دي نكوني سي دي غالات سمحتي او بور فوالا لي غالات تما دينيت بسكوي ساي لان ثينا فرنسا ce genre à camille voilà ثاني لان الجزائر باغ اكزومبل لان لي غاتو هكايا او بور تخدمت صديق الميكسور فوالا سا شويه دهان ابوبري ثم جوج الماكله 30 غرام ابوبري شويه الخرز الملح فوالا دهان النيا ان ميلونجيون دهان فوالا سيرينا تاع دي ماما تميلونجي توا هادي ان ميلونجي دهان لي واحد الكاطوني يعني ميكساكن وي جوست بور افوار اون تيكستور نسعوش الكو واش هادياس مستعد راه دهان سي با ولا شلاس ماشي اوبليجي تعلط مين كي بور ما بار على شويه دهان ترى كنتي تسمع جوست كانت على دهان يتحرك بيان هذا عمره لي فيريني دهيا هي كان هيا دونك ديجا دي فيرين ها انت عمره اون اتوندون كي ادخمر لا مورينغ نينو هاد السالير كيملي نيت ملات واحد سكر تاي لا مورينغ كاين قراص لا مورينغ فرونسيز ça existe la meringue française la meringue italienne la meringue française c'est les deux ingrédients avec un site يملي التملات سايت السكر voilà mais la meringue italienne تماكا avec un sirop ثورة نكماسي على بركة الله هاد السالير يملي نتملا يملي لنا لو بلون كومون ابل سا لا مورينغ لنا ها سيري سمحتي كتفي لو تراك باسكو فوالا ونو بغالا Ça fait pas longtemps qu'on a créé notre chaîne. فوالا ها سيري هضر شويه ماما لا فوا اوت Ok. فوالا باش نخدو هادينا سيري J'ai mélangé la galette avec le beurre. et voilà c'est bon oui c'est bon tout là on passe l'autre voilà à la meringue elle smire يملي نتملا تنيا اسنعل اون بانسين سيل كنا قارنا كنا شطح الملح كثرت من الشيطان فوالا ابخي ان سالي تحتار voilà la meringue elle est prête voilà c'est bon réussi là كنت خدمه كاينه تخدم كنسقى نصروميت لو باك دو وازو دونك هنا اقامو وقتيت فوالا هكايا فوالا لا تيكستور نينس انا على 1 كويير ماس دريمتد 1 كويير تبستي واحد كان السيترون موس تاع السيترون زعما ترومبلاسي سوينا الخل ملال et voilà تسوغو كنتي دنيغاره après voyez pas obligé à مصعب تاع الشاليمون vraiment ماشي obligé pour niquer fait c'est pour juste avoir une petite qui sera la touche la décoration voilà c'est le chalumeau واحد لي douilles j'en ai regarde les douilles voilà regarde snef ah pardon les poches à douilles ماشي les douilles j'en ai une ça regarde يوسكان
ça ثيا pour la meringue ثيا باش تسعدير la crème au citronné pour faire كيسقى نخدم الخدمه ينقان voilà juste ça et les verrines elles sont là نعدير على comment on appelle ça le montage voilà سيري واش نعدي ثورة Montage. d'accord et ben voilà ثورة اسمير la meringue بلا بوشا دوينا فوالا ماشي كيسقى ماشي المونتاج نخدم الدريساج نخدم باسكو انا نسيت المونتاج الوغ كي المونتاج بور ان غاتو كي واي ماشي المونتاج سي دريسي سي سا سيري نخد Oui, c'est dressé. voilà ترى نعمل لنا c'est juste une petite astuce وسعيت واش وسخ مثلا تسيب نتاكي ابوقا انا الحاجه تاع داخل لابوشا دو ينوت باش وسخ مثلا باش تخدم طرافاي كتسقى الخدمه يسقى الخدمه ينقال فوالا فوالا هاد نخدم الديسير سيري سيري Oui, maman. باش تدخل ترى On va... الديسير نبنا الديسير ماما C'est mon dessert. فوالا تورا نعدي نعمر دابور الكاطو مع الداخل فريمون الديسير زعما تخمم الدريه النون سورتو واحد المومون يقولش الا كان كونفينوايا لعب هذاك انا نقخا من سن الحجر المنزلي سقارن لعب هذاك قخا من سن الدريه مساكيف قخام فوالا ديغوتينا وكيف ابخي يا با دو مال يوثاتك اللي سنا ميس الكوزين تدخل الحاجه الواحده زيت بدون واشونيا زيت تساعد ديما مامون الدريه النون فريمون سي امبورطون العاليف نكي سي دي شوز يخدموا واحد يسيا طون زون طون كنت كديرها ماشي كلاس مي طون زون طون مي ذاك هكايا نحشمت كوزينتي نكي دي يسيا ونخدم تروك الواحد سي با دي سير هكايا ناغ دي غاتو ياغورت ناغ دي فوالا يعني تحبي الماء مزيان تكشم دات كوزين الدريه ما تفرح تخمت البليزير نسن اي فوالا سيري Oui, maman. فهمت داش يدنا ماما Bien sûr. داش يدنا Que bah, c'est pas souvent qu'on fait des choses ensemble déjà. وي Et que maintenant que on a la maison, bah, ça, Confinement. oui, Ouais. bah, ça serait bien oui, on en profite. avec les parents et tout Oui. ouais. Voilà تورا سدالو la crème au citron. Voilà, vraiment c'est un dessert il a خفيفن rapide. Après le plus important il a pas des crèmes au frais. هذه crème au frais باش هذه اللي ضسمات ما ديتويش فريمون صحف سي لا فريشور صحف تسمطنيا امي عجب لا فريمون لو غو ما ديسمت ما كيما يحمى وتترى ان كونساي لا با توشي ميرا واش تقهمن اكلو شغل القو فوالا اتا لا كريم لا ميتي ديك سي الفريغو واتا لا كريم au citron عارفين كاسكو سا دون تورا شا كنتي دينا ما تبغي نكي كسختيد خبطه السولير في الباتور سولير شويه في الباتور باش هاد تصعد لا تيكستور هكايا نبدا اون كريم ديجا كنت دايره لو غوينس بنيت مليح فوالا سورتو كي تبع الكاروس غير نادير فوالا ثورا on passe à l'étape suivante voilà on met la crème dans la poche نيرانيا كاين نخدم واحد لا ميرانغ فوالا باش جوست هاسي ساهل الخدمه في مالا ماشي كرا زعما تخدم ديريكت صنجوت فيني بغا تخدم ديريكت صنجوت ولا شلاس ما الا ثاني بغانا من كيرا ولا شلاس اوب لي زاكسيدون فوالا سمحتي كان جي شونجي لا بوش اللي سقان سيتي لا كريم اللي تي ان بو ليكيد صافي زمرات ما لا بوشني ديجا فماشي سيلدي مليح صافي دبر كان ان ساك كيسقان كونجيلاسيون Un sac de congélation, oui. فوالا كي جوست باش كيسقانو سوسخاره كيفاش يبغي ينات مزمن تتخمص صنجات Oui. Mais c'est beaucoup plus simple avec les sacs. فوالا beaucoup plus simple la série باش تخمط ان طرافاي مزيان Oui. والسوسخاره ديجا لي فيغينيا فوالا
تقرب دا سيرينا تزرنت كان داخل كاسكو سا دون فوالا هانت Voilà. سي بون كي سي مون ديسير بريفيري ها سيري Oui, mais moi, c'est pas mon dessert préféré, mais ça a l'air bon. سي با طون ديسير بريفيري En fait, ها هو c'est- ما في تخدم تصد Ouais, c'est vrai. ouais. Voilà, Flores a une deuxième couche de gâteau néant. Et pour ma part, j'ai fait des 10 avec alors فونويا كنيت اللي مقخام كيخمص زياده. Après chaque يوم هذا خدمه ماشي فان فلاس Le nombre qu'ils de veulent. personnes. De personnes شحال تبغيت. انا ماشي اوبليجي de nombre de personnes. Parce que déjà كيتب صحين خمسة صحين alors فونويا selon les الساعين الساعين تقربوا الساعين ليفرين ولا فلاس نتخمس كيف نجيلنا. Voilà. S'il y a trop de matériel dans ce cas, on verra on trouve l'influence de la vidéo. S'il y a vraiment plus vite. De toute façon, c'est un truc. Et il est simple à faire. Et dernier, il est hop, on ramasse. Voilà. J'essaie de jouer Christian. Tac tac. Voilà. On a mis la deuxième couche, la crème. La série. Oui, maman. Voilà. Participe, maman. Oui, maman. Voilà. Ça a l'air vraiment bon. Ouais, t'as vu? Surtout, il fait très bien le citron avec maman. Comme moi aussi, j'adore le citron. Ben voilà. C'est un goût amer et tout ça, c'est trop bon. Acide, amer. Voilà, super. Voilà. On passe à la meringue. Voilà. Tenez ça à la chalumeau, on verra dire juste un truc. Tenez ça à la chalumeau. Vous mettez juste les zestes de citron à la moyenne, à la meringue niaise. Sauf là pour la petite touche niaise, la petite déco et tout. À se les zestes de citron, hein. Pas obligé. Ça, le chalumeau, moi c'est ça, il n'y a pas de mal. On laisse, je laisse. Voilà, parce que le chalumeau, machin, comme il donne fait ça. تنو ساعة لي مويان فريمون تخمك يزمر دممت لسا نتا لي بوشا دوي دممتك كنتي دير هنا لي ساكون بلاستيك علمت الداخل الي وناليم لو شاليمون غير غاد عطلق لنا نتفار فوالا هوبا هاتا لا كريمه هوب مالوغوزمون زعما تاع الفور كون ملقنا وتدير نتا الفور ناكا مي نو زعما نتا Voilà. Attends, parce que... Voilà, qui met les verrines morts. Voilà. En tout cas, j'ai envie de manger. Hein. C'est vrai? Oui. Tant mieux. Inch'Allah, là, هذه اللي تعجبنا وانت. أصلا تعاود يخمن النون surtout واحد دريا ملكية c'est bien والله يونا كتنظر كتدير des choses avec ses enfants voilà non c'est pour le chalumeau tu على الشاليمو لا بتيك bon après c'est pas grave زعما تخدم نتا كايا ما تجمد juste هكا القاروص تستعمل شوكولا ممكن تجي تكش سيترون voilà Voilà. Voilà. Le voilà dessert nord et مثل فوق زين نعمر يسوكيس نديكوريس مثلا سون شاليمو نعاود تلعب تسقشان القارص كان فوالا مثلا الشاليمو فريمون سي با اوبليجي الشاليمو ثاني في ساعه نك ناخر ثاني في ساعه هذا غنيا با اوبليجي لو غو مثلا داينيا شاكم تدينا 330 ان شاء الله تيلي لا غوسيت عجبوك هاد الناس خفيفين في اللونت فوالا جبتي دي كومونتير دي زونكوراجمون
parce que mais là c'est les encouragements notes à la d'avancer inchallah. Je vous promets des recettes العالية غادي يفيدون. Et je vous promets aussi أتخمر أي لنزية باش كنتي تفكر أين العالية كنتي تفكر أين صحان باش هذه اللي غادي دوان تصفيها فريمون دير كوريكت. Parce que la recette, c'est pas juste la recette à t'éduquer quelqu'un sur mouche. La recette aussi, c'est des techniques. La recette aussi, c'est le maîtrise. La recette, c'est le maîtrise, c'est les techniques. Mais c'est des techniques de base, de maîtriser le truc. Aussi, la vidéo, il faut la suivre. La vidéo, il faut que tu te battes. Là, je parle pas que t'es hein, parce que c'est vraiment, c'est, voilà, je parle en général. T'es libre, à ta cuisine. هذاش تاهي il faut تسلديت مليح قرويم تسلديتي مزورين تسلطي شي لان تتبعت مليح attentivement la recette نيا هكا c'est vraiment le secret de la réussite de la cuisine de toutes les recettes voilà بالنسبه كنتي دينيا Cyrine ton dernier mot maman pour les de vous abonner, pour les sœurettes ouais de lâcher un like. voilà c'est tout Non. De nous poser des questions, de aussi nous partager, nous proposer des recettes. Voilà, qu'on pourrait c'est peut-être les faire sur voilà d'ailleurs dans notre chaîne et tout ça. voilà c'était bien passé عجبك الحال Oui, j'ai bien. de passer un moment avec maman en Oui, cuisine vraiment. voilà de toute façon tous les كان كاينين ديني يصفر حنا طاس عجبني الحال مليح de partager déjà le moment واحد يليا et de le partager des دوانت ان شاء الله نملاقيك صباح الخير allez كنت ديني à la prochaine recette في الامان باي باي Au revoir. باي باي Bye bye.